وختی که ما صبح از خاو بال موشم، چیما ره که واز مونم، بس مایم برو که فرش شونم. از فرش شدو پیشتر مره کسته برادر گل یعنی تر یک خوبصورت منظره روی دروی مه کسته برادر گل، گفته پینټرا کسته اینتا سکیچ شده. بس ما ازی کسته چیمای خو آبیاری مونم. امروز دویمنه روز عید بود و کدام تر خاص اگو مصروفیات نبوده. بس ما گفتم امی امروز بیا بوری امی روی دروی امزی امی کور کسته برادر گل اکسپلور کنی و منیش بوری توخ کنی، بیشنی، یک چای بخوری. دوستان گرامی، ما گفتم برای شمو یک مصروفیات برای شمو کسته جور کنم، چطور که منه کامنت سیکشن ما منتظر استم که اگو خوب جای شمو د منه کویټه، از کویټه برو، از امزی منطقه بلوچستان از مو برو، اگو ایتر خوبصورت جای د شمالی علاقه جات، د مطلب سن طرف کشمیر، سن طرف KPK، سن طرف گلگت بلتستان، اگو جای تر شمو رفتین، اکسپیرینس کدین، خوب جای بوده د بلده پیکنیک، شمو می‌تنین منه کامنت کسته سجست کنین که ما هم د اونجا یک دفعه چکر بورم. دیگه ما منتظر کامنتای شمو استم. انشاءالله خوب خوب جایا ره کسته ضرور سجست کن که ما اونجی چکر بورم. تشکر زیاد، خیال خو بیلین.